4 रकात नमाज ज़ुहूर पढ़ता हूँ कुर्बतन इल्लल्लाह। الله اکبر. بسم الله الرحمن الرحیم. الحمدلله رب العالمین. الرحمن الرحیم. مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. بسم الله الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. الله اکبر. سبحان ربی العظیم و بحمده. سمع الله لمن حمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. به حول الله و قوت یقوم و اقعد. بسم الله الرحمن الرحیم. الحمدلله رب العالمین. الرحمن الرحیم. مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. بسم الله الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. الله اکبر. ربنا آتنا فی الدنیا حسنه و فی الاخرة حسنه و قنا عذاب النار. الله اکبر. سبحان ربی العظیم و بحمده. سمع الله لمن حمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. الحمدلله. اشهد ان لا اله الا الله وحده لا شریک له و اشهد ان محمدا عبده و رسوله. اللهم صل علی محمد و آل محمد. به حول الله و قوت یقوم و اقعد. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. الله اکبر. سبحان ربی العظیم و بحمده. سمع الله لمن حمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. به حول الله و قوت یقوم و اقعد. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. سبحان الله و الحمد لله و لا اله الا الله و الله اکبر. الله اکبر. سبحان ربی العظیم و بحمده.
سمع الله لمن حمده. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. الله اکبر. سبحان ربی الاعلی و بحمده. الله اکبر. الحمدلله. اشهد ان لا اله الا الله وحده لا شریک له و اشهد ان محمدا عبده و رسوله. اللهم صل علی محمد و آل محمد. السلام علیک ایها النبی و رحمت الله و برکاته. السلام علینا و علی عباد الله الصالحین. السلام علیکم و رحمت الله و برکاته. الله اکبر. الله اکبر. الله اکبر.